برائے خوشنود امام زمانہ بلند ترین صلوات، اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ تمام عالم اسلام کی خدمت میں عید الاضحیٰ مبارک ہو۔ شب جمعہ ہے، مولا امام زمانہ علیہ السلام کو ہدیہ کرتے ہوئے مل کے باواز بلند نعرے صلوات۔ اعمال شب جمعہ کا آغاز ہوا چاہتا ہے سورہ یاسین حدیث کے ساتھ، دعائے کمیل اور ذکر مصائب شہزادہ علی اکبر علیہ السلام برائے ایصال ثواب شاعر اہل بیت جناب مرحوم محشر لکھنوی صاحب۔ اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين۔ صلوات بھیج دیجیے گا محمد و آل محمد پر۔ واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر
ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل على محمد وآل محمد. فاتحة تمام أرواح المؤمنات के लिए بسم الله الرحمن الرحيم. हदीस किसा की तिलावत से कबल नारे सलावत अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला मुहम्मद।
हदीस किसा खुद जिलहज ही से ताल्लुक़ रखती है, इसलिए कि मुबाहला और ये किसा का वाक़या ये साथ साथ ही हैं कि हुज़ूर मुकर्रम ने चादर में जमा किया था पंजतन पाक को, तो माह ज़िलहज्जतुल हराम से हदीस किसा कोई ख़ास निस्बत हासिल है। एक और मिलके पंजतन पाक पे सलवात भेज दे मोहम्मद व आले मोहम्मद पर। अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به فصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أماه إني يشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء وأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخل معه تحت الكساء. فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء ودنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جدا السلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخلا معهما تحت الكساء. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك ودخل علي تحت الكساء. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لك ودخلت تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرفي الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي
وخاصتي وحامتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم، وسلم لمن سالمهم، وعدو لمن عاداهم، ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم. واجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم، وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. وقال الله عز وجل: يا ملائكتي ويا سكان سماواتي، إني ما خلقت سماء مبنيا ولا أرضا مدحيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل: يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل: هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة وأبوها وبعلها وبنوها. فقال جبرائيل: يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله: نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال: السلام عليك يا رسول الله. العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك: وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنيا ولا أرضا مدحيا ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم، وقد أذن لي أن أدخل معكم، فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله: وعليك السلام يا أمين وحي الله، إنه نعم قد أذنت لك. ودخل جبرائيل معنا تحت الكساء. فقال لأبي: إن الله قد أوحى إليكم يقول: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي: يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء؟ مولا علی علیہ السلام نے پوچھا: یا رسول اللہ، یہ بتلائیے گا کہ اگر کوئی اس حدیث کساء کو بیٹھ کر کچھ لوگوں کے ساتھ پڑھے تو اس کی کیا فضیلت ہے؟ من الفضل عند اللہ. فقال النبی، رسول اللہ نے بیان کیا: والذی، اس خدا کی قسم، بعثنی بالحق نبیا، جس نے مجھے نبی بنایا، واصطفانی بالرسالۃ نجیا، اور مجھے رسالت کے ساتھ منتخب کیا، ما ذکر خبرنا ھذا فی محفل من محافل اہل الارض، یہ حدیث پڑھی جائے گی زمین کی کسی بھی محفل میں، وفیہ جمع من شیعتنا ومحبینا، جہاں ہمارے کچھ شیعہ اور محب جمع ہوں، الا ونزلت علیہم الرحمہ، اس مقام پر اللہ اپنی رحمتوں کو نازل کرے گا، وحفت بہم الملائکہ، اور ملائکہ اس مقام کا احاطہ کر لیں گے، واستغفرت لہم الی ان یتفرقوا، اور ملائکہ ان کے لیے استغفار پڑھتے رہیں گے یہاں تک کہ متفرق ہو جائیں. فقال علی ذو واللہ فزنا وفاز شیعتنا، پس مولا علی علیہ السلام نے کہا کہ خدا کی قسم ہم بھی کامیاب ہو گئے، ہمارے شیعہ بھی فائزین میں سے ہو گئے، اور رب الکعبہ، رب کعبہ کی قسم. فقال النبی ثانیہ، نبی مکرم نے دوبارہ فرمایا: یا علی والذی بعثنی بالحق نبیا واصطفانی بالرسالۃ نجیا، ما ذکر خبرنا هذا فی محفل من محافل اہل الارض وفیہ جمع من شیعتنا ومحبینا وفیہم مہموم الا وفرج اللہ ہما، اللہ غموں کو دور کر دے گا، ولا مغموم الا وکشف اللہ غما،
ولا طالب حاجة إلا وقضى الله حاجتों को पूरा फरमाएगा। फ़क़ाल अली, तो मौला अली अलैहिस्सलाम ने फरमाया, इज़न वल्लाहि, बस खुदा की कसम, फ़ुज़ना, हम भी फाइज़ीन में से, वसुइदना, और हमारे शिया भी सआदतमंद, वकज़ालिक शिअतुना फ़ाज़ू वसुइदू फिद दुनिया वल आखिरति व रब्बिल कअबा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। फिर से फातिहा मरहूम के लिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआ कुमैल का आगाज हो रहा है। मौला अली अलैहिस्सलाम पर मिलकर सलावत भेजें मोहम्मद वाले मोहम्मद पर। अल्लाहुम्मा सल्लि अला اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا نور हकीकी नूर पाक व पाकीज़ा, या अव्वल अव्वलीन, अव्वलीन में सबसे अव्वल, व या आखिरन आखिरीन, आखिरीन में सबसे आखिर। अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तहतिकुल इसान, गुनाहों को माफ कर दे जो पर्दाफाश कर देते। अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तुनज़िलुन निक़ाम, वो गुनाह माफ कर दे जो अज़ाब नाज़िल कराते। अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तुग़य्यिरुन निआम, गुनाहों को माफ कर दे जो नेमतों को आफतों में बदल देते। अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तहबिसुद दुआ, अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तक़तउर रजा, अल्लाहुम्मा अग़फ़िर ली अज़्ज़ुनूब अल्लती तुनज़िलुल बला, अल्लाहुम्मा अग़फ़िर ली कुल्ल ज़ंबिन अज़नबतु वकुल्ल ख़तीअतिन अख़्ताअतुहा। अल्लाहुम्मा इन्नी अतक़र्रबु इलैका बिज़िक्रिक वअस्तशफ़िअु बिका इला नफ़्सिक वअस्अलुका बिज़ूदिका अन तुदनियनी मिन क़ुर्बिक वअन तुदिअनी शुक्रक वअन तुल्हिमनी ज़िक्रक। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका सुआल खादिअ मुतज़ल्लिल ख़ाशिअ अन तुसामिहनी व तरहमनी, परवरदिगार चश्म पोशी फरमाकर मुझ पर रहमत नाजिल कर। व तजअलनी बिक़िस्मिका राज़ियन क़ानिआ व फ़ी जमीइल अहवालि मुतवाज़िआ। अल्लाहुम्मा वअस्अलुका सुआल मन इश्तद्दत फ़ाक़तुहु वअंज़ल बिका इंद अश्शदाइद हाजतुहु वअज़ुम फ़ीमा इंदका रग़बतुहु। अल्लाहुम्मा अज़ुम सुल्तानुक वअला मकानुक वख़फ़िया मकरुका वज़हरा अम्रुक वग़लबा क़हरुका वजरत क़ुदरतुक वला युमकिनुल फ़िरारु मिन हुकूमतिक। अल्लाहुम्मा ला अजिदु लिज़ुनूबी गाफ़िरा
वला लिक़बाइही सातिरा, कौन है तेरे अलावा जो मेरी बुराइयों को छुपा सके। वला लिशय्इन मिन अमलियल क़बीह बिलहसन मुबद्दिलन गैरक, ला इलाहा इल्ला अंत सुब्हानक व बिहम्दिक ज़लमतु नफ्सी ज़लमतु नफ्सी वतजर्रतु बिजहली वसकन्तु इला क़दीम ज़िक्रिक ली वमन्निक अलैहि। अल्लाहुम्मा मौलाया कम मिन क़बीहिन सतरता वकम मिन फ़ादिहिन मिनल बलाए अक़लता वकम मिन इतारिन वक़ैता वकम मिन मकरूहिन दफ़अता वकम मिन सनाइन जमील लस्तु अहलन लहू नशरता। अल्लाहुम्मा अज़म बलाई वफ़रत बी सूअ हाली वक़सरत बी अअमाली वक़अदत बी अग़लाली वहबसनी अन नफ़ई बुअद आमाली वख़दअतनी दुनिया बिग़ुरूरिहा वनफ़्सी बिजिनायतिहा वमिताली। या सय्यदी फ़अस्अलुका बिइज़्ज़तिका अल्ला यहजुब अन्का दुआई सूअ अमली व फ़िआली वला तफ़ज़हनी बिख़फ़ी मा इत्तलअत अलैहि मिन सिर्री वला तुआजिलनी बिलउक़ूबति अला मा अमिलतुहु फ़ी ख़लवाती मिन सूअ फ़िअली व इसाअती व दवाम तफ़रीती व जहालती व कसरती शहवाती व गफ़लती। व कुनिल्लाहुम्मा बिइज़्ज़तिक ली फ़ी कुल्लिल अहवालि रऊफ़ा व अलय्य फ़ी जमीइल उमूरि अतूफ़ा। इलाही व रब्बी मन ली ग़ैरुक अस्अलुहु कश्फ़ ज़ुर्री वन्नज़र फ़ी अम्री। इलाही व मौलाय अजरैत अलैया हुक्मन इत्तबअतु फ़ीहि हवा नफ़्सी वलम अहतरिस फ़ीहि मिन तज़यीन अदुव्वी वग़र्रनी बिमा अहवा वअस्अदहु अला ज़ालिकल क़ज़ा वतजावज़तु बिमा जरा अलैया मिन ज़ालिका बअद हुदूदिक वखालफ़तु बअद अवामिरिक वलकल हुज्जतु अलैया फ़ी जमीइ ज़ालिक वला हुज्जत ली फ़ीमा जरा अलैया फ़ीहि क़ज़ाउक वअल्ज़मनी हुक्मुका व बलाउक वक़द अतैतुका या इलाही बअद तक़सीरी व इसराफ़ी अला नफ़्सी मुअतज़िरन नादिमा मुनकसिरन मुस्तक़ीला मुस्तग़फ़िरन मुनीबा मुक़िर्रन मुज़अिना मुअतरिफ़ा ला अजिदु मफ़र्रम मिम्मा कान मिन्नी वला मफ़ज़अन अतवज्जहु इलैहि फ़ी अम्री गैर क़बूलिक उज़री व इदख़ालिक इय्याया फ़ी सअतिन मिन रहमतिक। अल्लाहुम्मा फ़क़बल उज़री वरहम शिद्दत ज़ुर्री वफ़ुक्कनी मिन शद्दी वसाक़ी। या रब्बि इरहम ज़अफ़ा बदनी वरिक़्क़त जिल्दी वदिक़्क़त अज़मी। या मन बदा ख़ल्क़ी वज़िक्री वतरबियती वबिर्री वतग़ज़ियती हबली लिब्तिदाइ करमिक वसालिफ़ बिर्रिक बी। या इलाही व सय्यदी व रब्बी अतराक मुअद्दिबी बिनारिक बअद तौहीदिक व बअद मन तवा अलैहि क़ल्बी मिन मअरिफ़तिक व लहिज बिही लिसानी मिन ज़िक्रिक व अतक़दहु ज़मीरी मिन हुब्बिक व बअद सिद्क़ इतिराफ़ी व दुआई ख़ाज़िअन लिरुबूबियतिक। हैहात
أنت أكرم من أن تضيع من ربيته، أو تبعد من أدنيت، أو تشرد من آويت، أو تسلم إلى البلاء من كفيته ورحمت. وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا، وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعة، وأشارت باستغفارك مذعنا. ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك يا كريم. ما شاء الله या करीम। एक मर्तबा और मिलके या करीम। وأنت تعلم ضعفي عن قليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها، على أن ذلك بلاء ومكروه، قليل مكتوب، يسير بقاء، قصير مدته، فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المكاره فيها، وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك، وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي. فكيف بي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو ولما منها أضج وأبكي، لأليم العذاب وشدتي أم لطول البلاء ومدتي. فلئن صيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك، فهبني يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك، فكيف أصبر على فراقك؟ وهبني صبرت على حر نارك، فكيف أصبر عن النظر إلى كرامتك؟ أم كيف أسكن في النار ورجائي عفوك؟ وبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج اللاملين، ولا أصرخن إليك صراخ المستصرخين، ولا أبكين عليك بكاء الفاقدين، ولا أنادينك أين كنت يا ولي المؤمنين، يا غاية آمال العارفين، يا غياث يا غياث يا حبيب قلوب الصادقين، ويا إله العالمين. أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وذاق طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجريرته، وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي. فكيف يبقى في العذاب
وهو يرجو ما سلف من حلمك، أم كيف تؤلمه النار وهو يأمل فضلك ورحمتك، أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوته وترى مكانا، أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفا، أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقا، أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب، أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها. هيهات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبه لما عاملت به الموحدين من برك وإحسانك، فباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاحديك وقضيت به من إخلاد معانديك، لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما، لكنك تقدست أسماؤك أقسمت أن تملاها من الكافرين من الجنة والناس أجمعين، وأن تخلد فيها المعاندين، وأن تجل ثناؤك قلت مبتدئا وتطولت بالإنعام متكرما، أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها، أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبت وكل قبيح أسررت وكل جهل عملت كتمته أو أعلنت أخفيته أو أظهرت، وكل سيئة نمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوارحي، وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم، وبرحمتك أخفيت وبفضلك سترت، وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فضلت أو بر نشرت أو رزق بسطت أو ذنب تغفر أو خطأ تستر يا ربي يا ربي يا ربي يا رب يا إلهي وسيدي ومولاي ومالك رقي، يا من بيده ناصيتي، يا عليما بضري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي، يا ربي يا رب يا ربي أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورة وبخدمتك موصولة وأعمالي عندك مقبولة، حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي، يا ربي يا رب يا ربي يا ربي
قو علی خدمتک یا جوان رحیم، میرے اعضاء میں اپنی تاج کے لیے قوت عطا فرما. واشدد علی العزیمت جوان رحیم، میرے باطنی ارادوں کو مضبوط فرما. وہب لی الجد فی خشیتک والدوام فی الاتصال بخدمتک، میں ایسا ہو جاؤں کہ ہمیشہ تیرے حضور میں رہوں. حتی اسرح الیک فی میادین السابقین واسرع الیک فی المبادرین واشتاق الی قربک فی المشتاقین وادنو منک دنو المخلصین، تیرے خالص بندوں کی طرح تیرے قریب ہو جاؤں. وخافک مخافت الموقنین، اور اہل یقین کی طرح خوف رکھوں. واجتمع فی جوارک مع المؤمنین. اللہم ومن ارادنی بسوء فارد، میرے ساتھ برائی کا ارادہ کرے تو بھی اس کے ساتھ ویسا ہی کر. ومن کادنی فکید، جو میرے ساتھ مکر کرے تو اس کے ساتھ بھی ایسا ہی کر. واجعلنی من احسن عبیدک نصیبا عندک واقربهم منزلة منک وخصهم زلفة لدیک فإنه لا ينال ذلك إلا بفضلك وجد لي بجودك واعطف علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك متيما ومن علي بحسن إجابتك واقل لي عثرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة. فإليك يا ربي نصبت وجهي وإليك يا ربي مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني منايا ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي. يا سريع الرضا یا سریع الرضا، ایک مرتبہ اور یا سریع اغفر لمن لا يملك الا الدعاء، بخش دے جو دعا کے سوا کچھ نہیں رکھتا. فإنك فعال لما تشاء یا من اسمہ دواء وذکرہ شفاء، جس کا ذکر بھی شفاء ہے. وطاعتہ غناء ارحم رأسہ مالہ الرجا، رحم فرما اس پر جس کا سرمایہ امید ہے. وسلاحہ البکاء یا سابغ النعم یا دافع النقام یا نور المستوحشین فی الظلام یا عالما لا يعلم. صل على محمد وآل محمد وافعل بي ما أنت أهله. صلى الله على رسوله والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا. اللهم صل على محمد وآل محمد. شب جمعہ اور متصل ہے یہ شب عید الاضحیٰ سے، جب سنت ابراہیمی کو ادا کیا جاتا ہے. تو ابراہیم جب اپنے فرزند اسماعیل کو مینا کی قربان گاہ میں لے گئے نا، وہاں سے جب واپس آئے تو بی بی ہاجرہ کے دل میں خیال آیا کہ اگر وہ دمبا فدیے کے طور پر نہ آیا ہوتا تو میرا بچہ ذبح ہو جاتا. بس یہ خیال ایسا تھا حضرت ہاجرہ کے دل میں کہ وہ زیادہ دن زندہ نہیں رہ پائی. ہائے ہائے ہائے، کیونکہ ماں کا دل تھا نا. روایتوں میں ہے کہ انہوں نے اسماعیل کے گلے کو کھول کر دیکھا تو اس میں چھری کا ایک ہلکا سا نشان تھا. ان کے دل میں خیال آیا کہ اگر دمبا نہ آیا ہوتا تو میرا اسماعیل ذبح ہو جاتا. میں کہوں گا بی بی ہاجرہ کربلا کے میدان میں آئیے گا. ذبح فرزند پہ راضی با ارادہ تو نہیں، ہاجرہ صبر میں زینب سے زیادہ تو نہیں. اللہ اکبر. میں کہتا ہوں بی بی زینب سلام اللہ علیہا جب اکبر کا لاشا آیا تھا نا، جناب میشر لکھنوی صاحب کی بھی وفات ہوئی، شورائے افاق کلام لکھ کر گئے، کہتی تھی ماں خوں بھری میت سے لپٹ کر اے علی اکبر. حسین مر جاتے لاش اکبر پر اگر علی کی بیٹی نہ آتی. یاد حسین کے اسماعیل ہے علی اکبر. یہاں گویا زبان حال ہے. علماء کہتے ہیں
ایک مرتبہ جوان کے کلیجے میں برچھی کا پھل دیکھا. آئے ہاں. حسین نے اکبر کو زمین پر رکھا، بچی پر ہاتھ ڈالا، فرمایا پروردگار تو گواہ رہنا میری آنکھوں میں پٹیاں تو نہیں، میرے اسماعیل کے ہاتھ پیر بندھے ہوئے تو نہیں. یہ کہہ کر نجف کا رخ کیا. یا علی بابا خیبر فتح کرنا آسان ہے، زبان حال ہے سب. یہ جوان کے کلیجے سے برچی کا پھل کھینچنا، اللہ اکبر. اور کڑیل جوان وہ بھی کہ جو ہم صورت محبوب خدا تھے علی اکبر. شوکت میں شہ اختہ کشا تھے علی اکبر، شبیر کی پیری کے عصا تھے علی اکبر، اور بانوں کی آنکھوں کی ضیاء تھے علی اکبر. وہ علی اکبر جب علی اکبر نے صدا دی تھی نا تو حسین کبھی بائیں جانب جھکتے تھے، کبھی دائیں جانب گرتے تھے، اٹھتے تھے، زمین پر آتے تھے. اتنے میں یہ پردر صدا دور سے آئی، اے قبلہ کونین بڑی دیر لگائی. بیٹے نے انی برچی کی چھاتی پہ کھائی، مل لیجیے آ کر کہہ درپیش جدائی. گشت آری ہے آنکھوں کو بھی کھولا نہیں جاتا ہے، درد یہ درد ہے کہ سینے میں، یہ درد ہے سینے میں کہ بولا نہیں جاتا. ہائے ہائے ہائے. اب گویا حسین نے جب برچی کھینچی نا تو کربلا کی زمین ہل پڑی. در خیمہ سے بی بی زینب کی آواز آئی، بھیا یہ لاش آپ اکیلے نہ اٹھا سکیں. امام حسین نے اکبر کو زمین پر رکھ دیا، فرمایا بہن زینب میری زندگی میں خیام سے باہر نہ آئی ہے، میں نے آپ کے پردے پر علی اکبر کو قربان کیا. زینب کی صدا سن کے اٹھے سید ابرار، خیمے میں اسے لے گئے بادیدہ خوبار. یہ جائے خاموشی ہے انیس ہے جگر افگار، حق سے یہ دعا مانگ کے اے ایزد غفار، برلا میری امید کو سرور کا تصدق، اکبر کا تصدق، علی اصغر کا تصدق. حسین جب اکبر کو لے کر پہنچے، میں نے مولانا ڈاکٹر قلبی صادق صاحب مرحوم ان سے خود یہ جملے سنے کہ اکبر کا لاشا جب پہنچا نا تو ام لیلہ سلام اللہ علیہا کبھی خیمے کے ایک طرف سے ٹکراتی تھی، کبھی دوسری طرف سے ٹکراتی تھی. کبھی بی بی خیمے کے ایک طرف جھکتی تھی، کبھی دوسری طرف جھکتی تھی، اور فرماتی تھی اے بیویوں مجھے سنبھالو، میرا اکبر مار دیا گیا. حسین نے اپنے رخسار کو اکبر کے رخسار پر رکھا، فرمایا علی الدنیا بعدک الافا. باپ نے بیٹے کے رخسار پر رخسار رکھ کر کہا بیٹا آپ کے بعد دنیا کی زندگی پر خاک ہے. لقد استرحت من ہم الدنیا وبقی ابوک وحیدا فریدا. آپ دنیا کے غموں سے آزاد ہو گئے، باپ کو تنہا چھوڑ گئے. ایک جملہ مقتل میں کہ جہاں جب حسین مظلوم وقت آخر تھا نا تو حسین نے زلجنا کی گردن میں اپنے ہاتھوں کو ڈال کر کہا اے زلجنا مجھے وہاں لے جا جہاں میرے اکبر کا لاشا رکھا. حسین چاہتے تھے کہ وہاں پہنچے کہ جہاں علی اکبر کا لاشا. بوڑھے باپ کو جوان سے تسلی تھی. دو بند پڑھوں گا جناب محشر لکھنوی صاحب کی ایصال ثواب کے لیے، سب کو یاد ہے مرثیہ. کہتی تھی یہ ماں خون بھری میت سے لپٹ کر، اے علی اکبر. بہت سخت ہے یہ، بہت سخت ہے یہ. خود راہ کوفہ میں کہتی تھی عیسائی عورتیں خدا کرو اکبر کے سر کو دیکھ کر کہ اس کی ماں زندہ نہ ہو. تو ام لیلہ تڑپ کر کہتی تھی کہ تم کی ماں کو بد دعا کیوں دیتی ہو؟ کہا نہیں بد دعائیں نہیں دے رہے ہم، جو ہماری نگاہ میں چاند کا ٹکڑا ہے جو سر، خدا کرو اس کی ماں نہ ہو زندہ، اس کے سر کو کیسے دیکھا ہوگا. ارمان تھا پہناؤں گی پوشاک شانی، افسوس کے رائی نہ تجھ کو یہ جوانی.
کیسا تھا مقدر، اے علی اکبر، پہلے تو ایک آواز پہ اٹھ جاتے تھے بیٹا. شب جمعہ ہے نا، سید مہدی بحر العلوم سے امام حسین کے حرم میں شب جمعہ کسی نے کہا اکبر کے مسائل پڑھو. انہوں نے کہا کہ مستورات میں سے کوئی ہے ایسا کہ جو فاطمہ الزہرا کو سنبھال سکے؟ جب حسین کے حرم میں شب جمعہ علی اکبر کے مسائل پڑھے جائیں، فاطمہ الزہرا کو غش آ جاتا. پہلے تو ایک آواز پہ اٹھ جاتے تھے بیٹا، اب اتنی صداؤں پہ بھی پہلو نہیں بدلا، کیا ہو گیا دلبر، اے علی اکبر. ایک اور بند اور پھر مقطع. تم ہچکیاں لے لے کے جو دم چشم تصور سے سوچو کہ علی اکبر جب خیمے میں ہچکیاں لے لے کر جان دے رہے تھے. تم ہچکیاں لے لے کے جو دم توڑ رہے ہو، موما سے ہمیشہ کے لیے موڑ رہے ہو، کیوں روٹھے ہو دلبر، اے علی اکبر. کہتی تھی یہ ماں خون بھری میت سے لپٹ کر، اے علی اکبر. شاعر چلے جاتے ہیں، خطیب چلے جاتے ہیں، لیکن جو امام حسین کے لیے انہوں نے کیا تھا وہ رہ جاتا ہے. جب کوئی جوان لاش نظر آتی ہے محشر، یقیناً وہ شب جمعہ شہزادہ علی اکبر کے مہمان ہوں گے. اے پروردگار ہمیں بھی کوئی توفیق دے دے، امام حسین کی خاطر کوئی بھی کام کر سکیں، وہ زندہ و جاوید رہ جائے، وہ باقیات الصالحات میں سے ہو. جب کوئی جوان لاش نظر آتی ہے محشر، ایک یاد سوئے کرب و بلا جاتی ہے محشر، دل روتا ہے کہہ کر، اے علی اکبر. کہتی تھی یہ ماں خون بھری میت سے لپٹ کر، اے علی اکبر. انہی بیت واسوں کے ساتھ متوجہ زیارت وارث صاحب نے دلوں کو متصل کر لیں. کربلا شش گوشہ زری ہے امام حسین کی، جس میں امام حسین بھی مدفون ہے، اور زری کے پائنتی احاطے میں حسین کا جوان علی اکبر ہے، حسین کے سینے پر علی اصغر ہے. یا اللہ، سید الشہداء کی خدمت میں چلیں. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیک یا وارث آدم صفوت اللہ، السلام علیک یا وارث نوح نبی اللہ، السلام علیک یا وارث ابراہیم خلیل اللہ، السلام علیک یا وارث موسیٰ کلیم اللہ، السلام علیک یا وارث عیسیٰ روح اللہ، السلام علیک
عليك يا وارث محمد حبيب الله. السلام عليك يا وارث أمير المؤمنين عليه السلام. السلام عليك يا ابن محمد المصطفى. السلام عليك يا ابن علي المرتضى. السلام عليك يا ابن فاطمة الزهراء. السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا ثار الله وابن ثاره والوتر الموتور. أشهد أنك قد نقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله، أشهد أنك كنت نورا في الأصلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها ولم تلمسك من مدلهمات ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين. وأشهد أنك الإمام البر التقي الرضي الذكي الهادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمن وبيابكم موقن بشرائع ديني وخواتيم عملي، وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع. صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. زيارة علي بن الحسين عليهم السلام. السلام عليك يا ابن رسول الله. شهزادہ علی اکبر علیہ السلام کی زیارت ہے. السلام عليك يا ابن نبي الله. السلام عليك يا ابن أمير المؤمنين. السلام عليك يا ابن الحسين الشهيد. السلام عليك أيها الشهيد. السلام عليك أيها المظلوم وابن المظلوم. لعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت بزيارة تمام شهداء كربلاء. السلام عليكم يا أولياء الله وأحباء. السلام عليكم يا أصفياء الله وأمداء. السلام عليكم يا أنصار دين الله. السلام عليكم يا أنصار رسول الله. السلام عليكم يا أنصار أمير المؤمنين. السلام عليكم يا أنصار فاطمة سيدة نساء العالمين. السلام عليكم يا أنصار أبي محمد الحسن بن علي الولي الناصح. السلام عليكم يا أنصار أبي عبد الله. بأبي أنتم وأمي طبتم وطابت الأرض التي فيها دفنتم وفزتم فوزا عظيما. فيا ليتني كنت معكم فأفوز معكم. زيارة أبا الفضل العباس عليه السلام. السلام عليك يا أبا الفضل العباس ابن أمير المؤمنين. السلام عليك يا ابن سيد المسيين. السلام عليك يا ابن أول القوم إسلاما وأقدمهم إيمانا وأقومهم بدين الله وأحوتهم على الإسلام. أشهد لقد نصحت لله ولرسوله ولأخيك فنعم الأخ المواسي. ولعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة استحلت منك المحارم وانتهكت حرمة الإسلام. فنعم الصابر المجاهد المحامي الناصر والأخ الدافع عن أخيه المجيب إلى طاعة ربه الراغب فيما زهد فيه غيره من الثواب الجزيل والثناء الجميل. والحقك الله بدرجة آبائك في جنات النعيم. السلام عليك يا غريب الغرباء يا إمام الرضا كن شفيعنا ووالدينا في يوم الجزاء ورحمة الله وبركاته. السلام عليك يا صاحب العسر والزمان يا إمام الإنس والجان. عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك ورحمة الله
وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وقائدا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. حضرات مومن کل نماز عید الضحیٰ کی نماز جو ہے وہ 8 بجے دعائے ندبہ اور 8:30 پہ نماز ہے. نماز اس کے لیے آپ کو گزارش کریں گے کہ تشریف لائیں 8:30 کے اوپر. اس کے بعد جمعے کی نماز 12:24 یعنی 12:24 پہ جمعے کی نماز کا اہتمام پنجاب سوسائٹی وکٹوری میں. آپ لوگوں سے گزارش ہے شرکت فرمائیں. قبرستان کی مجلس جو فاکنر میں ہوتی ہے وہ سیٹرڈے یعنی ہفتے کے روز 3:30 پہ شروع ہوگی، جسے خطابت و جد الاسلام والمسلمین مولانا کمیل مہدوی صاحب کریں گے. شکریہ.